أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ساۋاقداشلار. ھازىر دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىز ئەل مەپئۇل بىھ، يەنى مەپئۇلۇن بىھ ھەققىدە توختىلىمىز. مەپئۇلۇن بىھ دېگەن نېمە ئۇ دېسەك، المفعول به اسم منصوب يدل على من وقع عليه فعل الفاعل ولا تتغير معه صورة الفعل. مەپئۇلۇن بىھ پائىلنىڭ ئىش ھەرىكىتى ئۇنىڭ ئۈستىگە چۈشكەن بىر كىشىنى بىلدۈرىدىغان يا پائىلنىڭ ئىش ھەرىكىتى ئۇنىڭ ئۈستىگە چۈشكەن نەرسىنى بىلدۈرىدىغان، ئۇنىڭ بىلەن شۇ مەپئۇل بىھكە ئەگىشىپ تۇرۇپ، پېئىلنىڭ سۈرىتى ئۆزگەرمەيدىغان، نەسب قىلىدىغان بىر ئىسىم. يەنى مەپئۇلۇن بىھ ئىسمۇن مەنسۇبۇن، يەنى نەسب قىلىدىغان ئىسىم، يەنى چۈشۈم ئىشلەپ كېلىدىغان ئىسىم. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يدل على من وقع عليه الفعل الفاعل. پائىلنىڭ ئىش ھەرىكىتى، مەلۇم قىلىقى ئۇنىڭ ئۈستىگە چۈشكەن شۇ پائىل كىشىنى بىلدۈرىدۇ. ولا تتغير معه صورة الفعل. شۇ مەپئۇلۇن بىھقا قارىتا پېئىلنىڭ سۈرىتى ئۆزگەرمەيدۇ. يەنى پائىلغا قارىتا پېئىلنىڭ سۈرىتى ئۆزگەرگەن. پائىل ئاياللىق بولسا، پېئىل ئاياللىق بولغان، پائىل ئەرلىك بولسا، پېئىل ئەرلىك بولغان. ئەمما مەپئۇلۇن بىھ ئەرلىك بولسا، پېئىل ئەرلىك بولىدىغان، مەپئۇلۇن بىھ ئاياللىق بولسا، پېئىل ئاياللىق بولىدىغان، بۇنداق ئىش بولمايدۇ. چۈنكى ئۇ پېئىلنىڭكى سۈرىتىنىڭ ئۆزگىرىشى، ئەرلىك ئاياللىققا ئۆزگىرىشى مەپئۇلۇن بىھ بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق دېمەكچى. ئانداقتا مەپئۇلۇن بىھ دېگەن نېمە ئىكەن دېسە، پېئىلنىڭ مەلۇم ئىش ھەرىكەتنىڭ تەسىرىنى قوبۇل قىلغان، يەنى پائىلنىڭ قىلغان ئىش ھەرىكىتىنى قوبۇل قىلغان ئىسىمنى، يەنى مەپئۇلۇن بىھ دېدۇق. يەنى مەپئۇلۇن بىھ دېگەن مەلۇم قىلىنغان بىر نەرسىنى كۆرسىتىدۇ. شۇڭا، چۈنكى مەپئۇل دېگەن سۆزمۇ پەئەلەنىڭ ئىسىم مەپئۇلى، يەنى قىلىنغۇچى دېگەن بىر مەنانى بىلدۈرىدۇ. يەنى، مەسىلەن، يەتلۇبۇل ئاقىلۇ ئەل ئىلمە، ئاقىل كىشى ئىلىم ئۆگىنىدۇ، ئىلىم تەلەپ قىلىدۇ دېسەك، مۇشۇ يەردە ئاقىل كىشىنىڭ ئۆگىنىشتىن ئىبارەت ئىش ھەرىكەت ئىلىمنىڭ ئۈستىگە چۈشتى. مەسىلەن، يەئكۇلۇ مۇھەممەدۇن ئەل خۇبزە دېسەك، مۇھەممەد نان يەيدۇ دېسەك، يەشتىن ئىبارەت ئىش ھەرىكەت خۇبزنىڭ ئۈستىگە چۈشكەنگە ئوخشاش. دېمەك، ئەشەدە مەلۇم ئىش ھەرىكەتنى قىلغۇچى پائىل بولسا، قىلىنغۇچى مەپئۇلۇن بىھ بولىدۇ. يەنى قىلغۇچى پائىل، قىلىنغۇچى مەپئۇل. مەسىلەن، ئەكەلە مۇھەممەدۇن خۇبزەن، مۇھەممەد نان يېدى دېسەك، ئەشەدە ناننى يېگۈچى پائىل بولغان بولسا، يېيىلگىنى مەپئۇلۇن بىھ خۇبزەن بولدى. تۇكەررىمۇد دەۋلەتۇ ئەل مۇتەپەۋۋىقىنە. دۆلەت مۇنەۋۋەر ئىلغارلارنى ھۆرمەتلەيدۇ دېسەك، ھۆرمەتلەشتىن ئىبارەت ئىش ھەرىكەتنى قىلغۇچى دۆلەت. ئەمدى ھۆرمەتلەنگۈچى مۇتەپەۋۋىقىن، يەنى ھۆرمەتلەشتىن ئىبارەت ئىش ھەرىكەت ئۇنىڭ ئۈستىگە چۈشكەن. يەنى ھۆرمەتلەشتىن ئىبارەت تۇكەررىم دېگەن پېئىلنىڭ تەسىرى نېمىگە يېتىپ باردى دېسە، مۇتەپەۋۋىقىنغا يېتىپ باردى. شۇ مۇتەپەۋۋىقىن مەپئۇلۇن بىھ مەنسۇب، ئالامەتۇن نەسبى ئەل يا. چۈنكى ئۇ جەمئى مۇزەككەر سالىم. ۋە ئەھەللەللاھۇل بەيئە ۋە ھەررەمەر رىبا. ئاللا ئېلىم سېتىمنى ھالال قىلدى، جازانى ھارام قىلدى دېسەك، مۇشۇ يەردە ئەھەللەللاھۇدىكى ئەھەللە پېئىل مادى بولسا، ئاللاھۇ فائىل، ئەل بەيئە مەپئۇلۇن بىھ. مۇشۇ يەردە ھالال قىلغۇچى ئاللا، ھالال قىلغۇچى ئاللا بولدى، ئەمما ھالال قىلىنغىنى، يەنى بەيئى مەپئۇلۇن بىھ بولدى. شۇڭا مەپئۇلۇن بىھ پەتھە بىلەن چۈشۈم قىلىش ئىشلەپ كەلگەن دەيمىز. قد يتعدد المفعول به إذا كان الفعل من الأفعال التي تنصب أكثر من مفعول به. ئەمدى بىر دانە پېئىلنىڭ بىرلا مەپئۇلۇن بىھ كېلەمدۇ ياكى بىر نەچچە مەپئۇلۇن بىھ كېلەمدۇ دېگەن بىر كاللىمىزغا سوئال كېلىدۇ. ئادەتتە پېئىللارنىڭ پائىلى چوقۇم بىر تال بولىدۇ. بىر پېئىلغا بىر تالدىن پائىل كەلسە، ئەمما بىر دانە پېئىلنىڭ بىردىن ئارتۇق مەپئۇلۇن بىھلىرى كېلەلەمدۇ دېسە، بۇ جەھەتتە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ پېئىل. بىر دانە مەپئۇلۇن بىھ كېلىدىغان، ئىككى دانە مەپئۇلۇن بىھ كېلىدىغان ۋە ئۈچ دانە مەپئۇلۇن بىھ كېلىدىغان ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئاندا بولسا، قد يتعدد المفعول به إذا كان الفعل من الأفعال التي تنصب من مفعول. مەپئۇلۇن بىھ بىر نەچچە بولاپ كېلىدۇ. يەنى ئىككىسىمۇ ئىككى دانە سۆز بار، ئىككى دانە مەپئۇلۇن بىھ كېلىدىغان ئىش بار بىر پېئىلنىڭ، ياكى ئىككىدىن كۆپ ئۈچ دانە مەپئۇلۇن بىھ بولاپ كېلىدۇ. ئەگەر پېئىل بىر مەپئۇلۇن بىھتىن كۆپرەك مەپئۇلۇن بىھنى نەسب ئوقۇتىدىغان، چۈشۈم كەلتۈرىدىغان پېئىللاردىن بولۇپ قالسا، ئانداقتا ئىككى دانە مەپئۇلۇن بىھ تەلەپ قىلىدىغان پېئىل، ئۈچ دانە مەپئۇلۇن بىھ تەلەپ قىلىدىغان پېئىللارنى ئۆگىنىۋالساق، ئۇنىڭدىن قېلىپ قالغىنى بىر مەپئۇلۇن بىھ تەلەپ قىلغۇچى پېئىل بولىدۇ. پېئىل ئۆزىدە بىز بېشىدا بۇرۇن دەپ ئۆتكەندەك، پېئىل پېئىلى لازىم ۋە پېئىلى مۇتەئەددى دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئەگەر پېئىل پېئىلى لازىم بولسا، ئۇنىڭغا مەپئۇلۇن بىھ كەلمەيدۇ. ئەمما پېئىل پېئىلى مۇتەئەددى بولىدىكەن، مۇتەئەددى يەنى ئۆتۈملۈك پېئىل، مەپئۇلۇن بىھ تەلەپ قىلغۇچى پېئىل، پېئىلى مۇتەئەددى، مەپئۇلۇن بىھ تەلەپ قىلمايدىغان پېئىل پېئىلى لازىم بولىدۇ. ئانداقتا مەپئۇلۇن بىھ تەلەپ قىلىدىغان پېئىلى مۇتەئەددى ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بىر دانە مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىل، ئىككى دانە مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىل، ئۈچ دانە مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىل دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئانداقتا بىز تۆۋەندە ئىككى دانە مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىلگە قاراپ باقىلى. أفعال تنصب مفعولين أصلهما المبتدأ والخبر. دېمەك، ئىككى دانە مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىللار ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ئىككى مەپئۇل تەلەپ قىلغان، ئىككى دانە مەپئۇلۇن بىھ كۈتكەن پېئىل ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ئۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلى مۇبتىدا خەۋەر بولغان ياكى ئەسلى مۇبتىدا خەۋەر بولمىغان دەپ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. يەنى ئەسلى ئۇ ئىككى مەپئۇل تەلەپ قىلغان، ئىككى مەپئۇل ئەسلىدە پېئىل كېلىشنىڭ ئالدىدا ئۇ مۇبتىدا ۋە خەۋەر بولغان پېئىللار، ئۇلار تۆۋەندىكى ئۈچ قىسىمدىن ئىبارەت. ئەفئالۇ زەن، ئەفئالۇ يەقىن، ئەفئالۇ تەھۋىلدىن ئىبارەت ئۈچ تۈرلۈك پېئىل مانا بۇ ئىككى مەپئۇل تەلەپ قىلىدۇ. ئۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلىسى مۇبتىدا خەۋەر بولىدۇ. بىرىنچىسى ئەفئالۇ زەن، گۇمان پېئىللىرى دەيمىز. زەننە، خالە، ھەسىبە، زەئەمە، جەئەلە، ھەبتىن ئىبارەت بۇ پېئىللار مانا بۇ بىر خىل گۇماننى ئىپادىلەپ كېلىپ، ئىككى مەپئۇلنى نەسب ئوقۇتىدۇ. ئۇ ئىككى مەپئۇل ئەسلى مۇبتىدا خەۋەردى. مەسىلەن، زەننە، زەنەنتۇ مۇھەممەدەن ئالىمەن دېسەك، مەن مۇھەممەدنى ئالىم دەپ ئويلىدىم دېسەك، ئەسلى زەننىنىڭ كېلىشىنىڭ ئالدىدا مۇھەممەدۇن ئالىمۇن ئىدى. ئىككىنچىسى ئەفئالۇل يەقىن، جەزمىيەت پېئىللىرى، رەئا، ئەلىمە، ۋەجەدە، ئەلپە، تەئەللەم، بىمەنە ئىئلەم. ئىئلەم مەنىسى بىلەن كەلگەن تەئەللەم، مانا بۇلىمۇ ئىككى مەپئۇل تەلەپ قىلىدۇ، ئەمما جەزمىيەتنى بىلدۈرىدۇ. جەزمىيەت چوقۇم دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەمما بۇ ئىككىلىسى مەيلى ئەفئالۇ زەن بولسۇن، مەيلى ئەفئالۇ يەقىن بولسۇن، ئىككىلىسىنىڭ يەنە بىر ئىسمى بار. بۇ نېمە دېسە، ئەفئالۇل قۇلۇب، قەلب پېئىللىرى دەپ ئاتىلىدۇ. بۇ قەلب پېئىللىرىنىڭ بىر بۆلىكى زەننى ئىپادىلەيدۇ، بىر بۆلىكى يەقىن، جەزمىيەتنى ئىپادىلەيدۇ، بىر بۆلىكى گۇماننى ئىپادىلىسە. ئۈچىنچىسى ئەفئالۇ تەھۋىل، ئۆزگەرتىش پېئىللىرى، بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە ئۆزگەرگەن، ئۆزگەرتىشنى ئىپادىلەپ بېرىدىغان پېئىللار بولۇپ، بۇلار سەييەرە، ھەۋۋەلە، جەئەلە، رەددە، ئىتتەخەزە، تەخىزە دېگەنگە ئوخشاش. مۇشۇ پېئىللارمۇ ئىككى مەپئۇلنى تەلەپ قىلىدۇ. ئىككى مەپئۇلنىڭ بىرىنچى، ئەسلى ئۇ مۇبتىدا خەۋەر. بىرىنچى مەپئۇلى مۇبتىدا، ئىككىنچى مەپئۇلى خەۋەر ئىدى. مەسىلەن، بىز مىسال كۆرسەك، زەنەنتۇ ئەررەجۇلە نائىمەن. مەن ھېلىقى ئەرنى ئۇخلىغۇچى دەپ ئويلىدىم دېسەك، ئەسلى زەننە كىرىشنىڭ ئالدىدا ئەررەجۇلۇ نائىمۇن، ھېلىقى ئەر ئۇخلىغۇچى دېگەن بولاتتى. ھازىر زەننە كىردى، تۇ فائىل، ئەررەجۇلۇ بىرىنچى مەپئۇلۇن بىھ، نائىمەن ئىككىنچى مەپئۇلۇن بىھ. مەن ھېلىقى ئەرنى ئۇخلىغۇچى دەپ ئويلىدىم دېسەك، مۇشۇ يەردە ئەررەجۇل مەپئۇلۇن بىھ ئەۋۋەل، نائىمەن مەپئۇلۇن بىھ سانى. شۇڭا ئەسلى مۇبتىدا خەۋەر دېيىشىمىزنىڭ سەۋەبى شۇ. خىلتۇ مۇھەممەدەن ئەخاكە. مەن مۇھەممەدنى سېنىڭ قېرىندىشىڭ دەپ خىيال قىلدىم دېسەك، مۇشۇ يەردە مۇھەممەدەن بىرىنچى مەپئۇل، ئەخاكە ئىككىنچى مەپئۇل. ئەسلى مۇھەممەدۇن ئەخۇكە ئىدى. شۇڭا بۇ يەردە دىققەت قىلىشىمىزغا ئەرزىيدىغان بىر تەرىپى، ئىككى مەپئۇل تەلەپ قىلىدىغان، ئۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلى مۇبتىدا خەۋەر بولۇۋاتقان بۇنداق پېئىللاردا، ئاشۇ بىرىنچى مەپئۇل مۇزەككەر بولسا، ئىككىنچى مەپئۇلمۇ مۇزەككەر بولىدۇ، يەنى ئەرلىك بولىدۇ. بىرىنچى مەپئۇل ئاياللىق بولسا، ئىككىنچى مەپئۇلمۇ ئاياللىق بولىدۇ. ئاشۇ مۇبتىدا خەۋەردىكى قانۇنىيەت ساقلىنىپ قالىدۇ. ۋەجەدە سائىرۇ ئەتتەرىقە ۋەئرا. يولدا ماڭغۇچى يولنى ئەگرى-بۈگرى مۇنداق ھېس قىلدى دېسەك، مۇشۇ يەردە ئەتتەرىقۇ ۋەئرۇن ئىدى ئەسلى. مۇشۇ يەردە ۋەجەدە دېگەن پېئىل، سائىرۇ پائىل، ئەتتەرىقە بىرىنچى مەپئۇل، ۋەئرەن ئىككىنچى مەپئۇل بولدى. تەئەللەم ئەل ھاياتە جىھادەن. سەن تۇرمۇشنىڭ، ھايات كەچۈرۈشنىڭ بىر خىل كۈرەش قىلىش ئىكەنلىكىنى بىلىۋالغىن. يەنى ھاياتلىقنىڭ، تۇرمۇش كەچۈرۈشنىڭ كۈرەش قىلىش ئىكەنلىكىگە جەزمىيەت قىل دېگەن بولدى. بۇ يەردە الحياة بىرىنچى مەپئۇلۇن بىھ، جهادا ئىككىنچى مەپئۇل بولدى. واتخذ الله إبراهيم خليلا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ خەلىلى قىلدى، ئىچكىرى دوستى قىلدى دېسەك، مۇشۇ يەردە اتخذ، مەسىلەن، ئەپئالى تەھۋىل دەيمىز. يەنى ئىبراھىم بىرىنچى مەپئۇل، خەلىلەن ئىككىنچى مەپئۇل بولدى. دېمەك، بۇنداق دېيىشى ئىبراھىم ئەلەيھىسسالام ئەسلى ئاللانىڭ دوستى ئەمەستى، كېيىن دوستىغا ئايلاندۇردى دېگەن بىر مەنە چىقىدۇ. چۈنكى سيّر ئەپئالى تەھۋىل ھېسابلانغاچقا. مانا بۇ يۇقىرىقىلار ئىككى مەپئۇلنى نەسب ئوقۇتىدىغان، يەنى ئىككى مەپئۇل تەلەپ قىلىدىغان، ئىككىلىسى بىرىنچى مەپئۇل مۇبتىدا، ئىككىنچى مەپئۇل خەبەر بولغان تىللارنى كۆرسىتىدۇ. ئەمدى ئىككىنچى قىسمى أفعال تنصب مفعولين ليس أصلهما المبتدأ والخبر. ئەسلى مۇبتىدا خەۋەر بولمىغان ئىككى مەپئۇلنى نەسب قىلىدىغان پېئىللار. ئەمدى نۆۋەتتىكىسى ئىككى مەپئۇل تەلەپ قىلىدۇ بۇ پېئىللارمۇ، ئەمما بۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلى مۇبتىدا خەۋەر ئەمەس. بۇ مۇبتىدا، بىرىنچى مەپئۇل بىلەن ئىككىنچى مەپئۇلنىڭ ئوتتۇرىدا مۇبتىدا خەۋەرلىك قانۇنىيەت شەكىللەنمەيدۇ. بۇ پېئىللار كسا، ألبس، أعطى، منح، سأل، منع دىن ئىبارەت. بۇنى ئەئتا بابى دەپمۇ ئاتىلىدۇ. مەسىلەن، ألبس الربيع الأرض حلة زاهية دېسەك، ئەتىياز زېمىنغا گۈللۈك تون كىيگۈزدى دېگەن بولدى. ألبس فعل ماضي مبني على الفتح، الربيع فاعل مرفوع علامة الرفع الضمة، الأرض مفعول به أول، حلة مفعول به ثاني، زاهية حلة نىڭ سۈپىتى بولدى. مانا بۇ يەردە بۇ ألبس دېگەن پېئىل الأرض دېگەن بىرىنچى مەپئۇلنى نەسب ئوقۇتتى ۋە ئىككىنچى مەپئۇلنىڭ حلة نىمۇ نەسب ئوقۇتتى. لېكىن بۇ ئىككى مەپئۇلنىڭ ئوتتۇرىدا مۇبتىدا خەۋەرلىك قانۇنىيەت يوق. چۈنكى الأرض حلة زاهية دېگىلى بولمايدۇ. مەسىلەن، ئۇندىن باشقا أعطيت محمدا كتابا دېسەك، مەن مۇھەممەدكە كىتابنى بەردىم دېسەك، ئەسلى أعطيت دېگەن پېئىلنى چىقىرىۋالساق، پېئىل پائىلنى محمد كتاب دەپ قالىدۇ. بۇ محمد كتاب ھەرگىز مۇبتىدا خەۋەر بولالمايدۇ. دېمەك، بۇ بابنىڭ پېئىللىرى ئىككى مەپئۇلنى زەبەر ئوقۇتىدۇ، ئىككى مەپئۇل تەلەپ، ئەمما ئۇ ئىككىسى مۇبتىدا خەۋەر ئەمەس دېگەننىڭ مىساللىرى. ئاندا ئۈچىنچى بىر مەزمۇن بۈگۈنكى دەرسىمىزدە مەپئۇلۇن بىھ نېمىلەردىن كېلىدۇ؟ بىز مەپئۇلۇن بىھنىڭ نەسبى ئوقۇلىدىغانلىقىنى بىلىۋالدۇق. مەپئۇلۇن بىھنىڭ بىر مەپئۇل تەلەپ قىلغۇچى، ئىككى مەپئۇل تەلەپ قىلغۇچى ۋە ئۈچ مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىللارنىڭ بارلىقىنى بىلىپ ئۆتتۇق. مەسىلەن، ئۈچ مەپئۇل تەلەپ قىلغۇچى پېئىللار بار. أعلم دېگەنگە ئوخشاش، أخبر دېگەنگە ئوخشاش. مەسىلەن، أعلمت محمدا مجتهدا، أعلمت محمدا أحمد مجتهدا دېسەك، مەن مۇھەممەدكە ئەھمەدنىڭ تىرىشچانلىقىنى بىلدۈردۈم دېسەك، مۇشۇ يەردە بۇ ئۈچ مەپئۇل كەلگەن. ئەمما بۇ ئۈچ مەپئۇل كەلگەن چېغىدا بىرىنچى، ئىككىنچى ۋە ئۈچىنچى مەپئۇل مۇبتىدا ۋە خەۋەر بولۇشى كېرەك. ئۈچ مەپئۇل تەلەپ قىلغان پېئىللارنىڭ، بۇ پېئىللارنىڭكى بىرىنچى مەپئۇلى مۇبتىدا خەۋەرنىڭ قانۇنىيىتى يوق، ئەمما ئىككىنچى مەپئۇللار، ئۈچىنچى مەپئۇللار ئەسلى مۇبتىدا خەۋەر بولىدۇ. مەسىلەن، أعلمت محمدا أحمد مجتهدا دېسەك، مەن مۇھەممەدكە ئەھمەدنىڭ تىرىشچانلىقىنى بىلدۈردۈم دېسەك، ئەشەدە ئەسلى أحمد مجتهد ئىدى جۈملە. شۇنىڭغا ئوخشاش. ئەمدى مەپئۇلۇن بىھ شۇ نېمىلەردىن كېلىدۇ دېسە، مەپئۇلۇن بىھ يۇقىرىقى مىساللارغا ئوخشاش ئىسىم مۇئرەبلەردىنمۇ كېلىدۇ ۋە ئىسىم مەبنىيلەردىنمۇ كېلىدۇ. يەنى ئىسىم مەبنىي دېسەك، زېمىرلار، زېمىر مۇتتەسىللەر، زېمىر مۇنپەسىللەر، ئىسىم ئىشارەلەر، ئىسىم مەۋسۇللار دېگەندەك مەبنىي ئىسىملارمۇ مەپئۇلۇن بىھ بولۇپ كېلەلەيدۇ. مەسىلەن، رأيتك، مەن سېنى كۆردۈم دېسەك، رأى پېئىل تۇ پائىل كاپ مەپئۇلۇن بىھ بولدى. مۇشۇ يەردە زېمىر مۇتتەسىل. إياك رأيت دېسەك، سېنىلام كۆردۈم دېسەك، إياك زېمىر مۇنپەسىل. مانا مۇشۇ يەردە مەپئۇلۇن بىھ بولدى. رأيت هذا، مەن بۇنى كۆردۈم. رأيت الذي جاء دېسەك، مەن كەلگەن كىشىنى كۆردۈم دېسەك، الذي دېگەن ئىسىم مەۋسۇل مۇشۇ يەردە مەپئۇلۇن بىھ بولۇپ كەلدى. شۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، إياك نعبد دېسەك، إياك نعبد دا إياك مۇشۇ يەردە زېمىر مۇنپەسىل، نعبد نىڭ مەپئۇلۇن بىھ بولۇپ كەلگەن. يشجع الجمهور هذا اللاعب. بارلىق كىشىلەر، كۆپ سانلىق ئادەملەر بۇ تەنھەرىكەتچىنى جانلاندۇرىدۇ، بىر خىل ئۇنى روھ، رىغبەت بېرىۋاتىدۇ دېسەك، مۇشۇ يەردە ھازا دېگەن ئىسمى ئىشارە، مەپئۇلۇن بىھ بولۇپ كەلگەن، اللاعب ئۇنىڭدىن بەدەل. ئۈچىنچىسى، يەنە مەپئۇلۇن بىھ مەسدەر مۇئەۋۋەلدىن كېلىدۇ. يەنى قىياس قىلىنغان مەسدەرلەرمۇ مەپئۇلۇن بىھ بولىدۇ. ئۇ مەسدەر مۇئەۋۋەل قىياس قىلىنىدۇ نېمىدىن؟ ئەن ۋە بىر پېئىلدىن. ئەندىن ۋە بىر دانە پېئىلدىن. مەيلى ئۇ پېئىل مازى، مۇزارى بولسۇن، بىر دانە پېئىلدىن قىياس قىلىنىدۇ. ياكى ئەننە، ئەننىڭ ئىسمى، ئەننىڭ خەبىرىدىن قىياس قىلىنغان مەسدەر مەپئۇلۇن بىھ بولىدۇ. مەسىلەن، أكدت الصحف أن الأمن مستتب دېسەك، گېزىتلەر، يەنى ئاخبارات خاتىرجەملىكنىڭ ئەسلىگە كەلگەنلىكىنى تەكىتلىدى دېسەك، مۇشۇ يەردە ئەمنىيەتنىڭ، يەنى مۇشۇ خاتىرجەملىكنىڭ ئەسلىگە كەلگەنلىكىنى تەكىتلىدى دېسەك، مۇشۇ يەردە ئەننە، ئەننەنىڭ ئىسمىسى بولغان الأمن مستتب دېگەن خەبىرى، ئەننە، ئەننىڭ ئىسمى، ئەننىڭ خەبىرى ھەممىسى قوشۇلۇپ، أكد دېگەن پېئىلنىڭ مەپئۇلۇن بىھ دەپ قالىدۇ. يجوز أن يتقدم مفعول به على فاعله. ئەمدى مەپئۇلۇن بىھ كەلگەندە پېئىل، پېئىللىق جۈملىنىڭ ئەسلى قائىدىسى، قانۇنىيىتى قانداق؟ كېلىش تەرتىپى قانداق دېسە، ئەۋۋەلەن پېئىل كېلىش، ئۇنىڭدىن كېيىن پائىل كېلىش، ئۇنىڭدىن كېيىن مەپئۇل كېلىش، بۇ ئەسلى تەرتىپ. ئەمما بەزى چاغلاردا مەپئۇلۇن بىھ پائىلنىڭ ئالدىدا كەلسە بولىدۇ. يەنى مەپئۇلۇن بىھ، پېئىل، ئۇندىن كېيىن مەپئۇلۇن بىھ، ئۇندىن كېيىن پائىل كەلسە بولىدۇ. ھەتتا مەپئۇلۇن بىھ كېلىپ، ئۇندىن كېيىن پېئىل كېلىپ، ئۇندىن كېيىن پائىل كەلسە بولىدۇ. دېمەك، مەپئۇلۇن بىھ پائىلدىن كېيىن كەلسىمۇ بولىدۇ، پائىلنىڭ ئالدىدا كەلسىمۇ بولىدۇ، ھەتتا مەقسەت، بەزى چاغلاردا ھەتتا پېئىلنىڭ ئالدىدا كەلسىمۇ بولىدۇ. مەسىلەن، يجني القطن الفلاح، دېھقان پاختا تېرىۋاتىدۇ دېسەك، مۇشۇ يەردە يجني پېئىل، القطن مەپئۇلۇن بىھ، الفلاح پائىل بولۇپ كەلدى. مانا بۇ جۈملىدە مەپئۇلۇن بىھ پائىلنىڭ ئالدىدا كەلگەن. فريقا كذبتم وفريقا تقتلون. سىلەر بىر پەرىقنى يالغانغا چىقىرىپ، بىر پەرىقنى ئۆلتۈرۈۋاتىسىلەر، ئۆلتۈرگەن ئىدىڭلار دېسە، بۇنى مۇشۇ يەردە فريقا كذبتم دەپ، فريقا دېگەن مەپئۇلۇن بىھ كذب دېگەن پېئىلنىڭ ئالدىدا كەلدى. بۇنىڭدىن كۆرۈۋالدۇقكى، پېئىلنىڭ پائىلى چوقۇم پېئىلدىن كېيىن كەلمىسە بولمايدۇ. ئەمما مەپئۇلۇن بىھ پائىلنىڭ ئالدىدا كەلسىمۇ بولىدۇ، پائىل بىلەن پېئىلنىڭ ئوتتۇرىسىدا قىستۇرۇلۇپ ياكى پېئىلنىڭ ئالدىدا كەلسىمۇ بولىدۇ، كېلىش لازىم كەلسە كەلتۈرۈلسە بولىدۇ دېمەكچى. ويجب تقديم مفعول به على فاعله إذا كان ضميرا منفصلا. ئەمما مەپئۇلۇن بىھ زىمىرى مۇنپەسىل بولغان چاغدا چوقۇم پېئىلنىڭ ئالدىدا كېلىشى كېرەك. ياكى شۇ پائىلنىڭ ئالدىدا كېلىشى كېرەك دەپتۇ ما يەردە. يجب تقديم مفعول به على فاعله إذا كان ضميرا منفصلا. مەسىلەن، إياك نعبد وإياك نستعين دېسەك، مۇشۇ يەردە إياك نعبد وإياك نستعين دە، إياك مەپئۇلۇن بىھ، نعبد پېئىل، نحن پائىل. وإياك نستعين دە، إياك مەپئۇلۇن بىھ، زىمىر مۇنپەسىل مبني على الفتح، نستعين پېئىل مۇزارى، پائىل زىمىر مۇستەتىر، تەقدىرۇ نحن بولدى. مۇشۇ يەردە ئانداق بولغاندا، مۇشۇ يەردە إياك دېگەن زىمىر مۇنپەسىل، يەنى مەپئۇلۇن بىھ پېئىلنىڭ ئالدىدا كەلدى. زىمىر مۇنپەسىل بولغاندا چوقۇم شۇ پائىلدىن بۇرۇن كېلىشى كېرەك دېيىشىمىزنىڭ سەۋەبى مانا مۇشۇ. مۇشۇ ئايەتكە ئاساسەن شۇنداق دېمەكچى. بەشىنچى، يجوز أن يحذف الفعل ويبقى المفعول به إذا فهم من الكلام. ئەمدى بىر سوئال كېلىدۇ. پېئىل ۋە پائىللار تاشلىنىپ، مەپئۇلۇن بىھ كېلىدىغان ئەھۋال بارمۇ؟ ئەمدى مەپئۇلۇن بىھ تاشلانسا بولامدۇ دېسە، بولىدۇ. مەپئۇلۇن بىھ تاشلانسا بولىدۇ ئادەتتە. بىر قائىدە بار. الحذف يجوز إذا علم الحذف. تاشلىنىش دۇرۇس، تاشلانغانلىق بىلىنسە. بىر نەرسە تاشلانسا، بۇ تاشلانغانلىقى بىلىنسە، شۇنىڭغا ئوخشاش پېئىلنىڭ تاشلىنىشى ۋە پائىلى بىللە قوشۇپ، پېئىل پائىل بىلەن بىللە قوشۇپ تاشلىنىشى، مەپئۇلۇن بىھنىڭ سۆزلىنىپ كېلىشى دۇرۇس، إذا فهم من الكلام. ئاشۇ پېئىل بىلەن پائىلنىڭ تاشلانغانلىقى بىلىنسە بولىدۇ. خۇددى سىز بىر سوئال سورىغان كىشىگە جاۋاب بەرگىنىڭىز بولسا. كأن يسأل من قابلت فتقول عليا. سىز سورىغان كىشىگە جاۋاب بېرىسىز، من قابلت. سەن كىم بىلەن كۆرۈشتۈڭ، كىم بىلەن ئۇچراشتىڭ دېسە، سىز دەيسىز، ئەلى دەيسىز، ئەلى بىلەن دەيسىز. مۇشۇ يەردە ئەسلى قابلت عليا دە، مۇشۇ يەردە قابلت دېگەن پېئىل تاشلىنىپ، پائىل عليا كەلگەن. مەسىلەن، من جاء دېسە، كىم كەلدى دېسە، مۇھەممەد دېسە، شۇ يەردە جاء دېگەن پېئىل تاشلاندى. شۇنىڭغا ئوخشايدۇ. دېمەك، تاشلانغانلىقى بىلىنسە، تاشلانسا بولىدۇ. كذلك هناك بعض عبارات شاسعة الاستعمال حذف منها الفعل وبقي مفعول به. شۇنداقلا بۇ يەردە بىر قىسىم ئىستېمالى كەڭ تارقالغان، ئۇنىڭ پېئلى تاشلىنىپ قېلىپ، مەپئۇلۇن بىھسى قېلىپ قالغان بىر قىسىم ئىبارەتلەر بار. كذلك هناك، بۇ يەردە بىر قىسىم ئىبارەتلەر بار. بعض عبارات شاسعة الاستعمال. ئىستېمالى كەڭ تارقالغان، يەنى كۆپ ئىشلىتىلگەن. بۇنىڭ پېئلى تاشلانغان، مەپئۇلۇن بىھسى قېلىپ قالغان بىر خىل ئىبارەتلەر بار. مەسىلەن، أهلا وسهلا گە ئوخشاش، أهلا وسهلا ومرحبا گە ئوخشاش. مەسىلەن، أهلا دېسەك، ناھايىتى كۆپ ئىشلىتىلگەچكە، بۇ أهلا وسهلا دەيمىز. ئادەتتە أهلا وسهلا يوللاردا ئۇچراشقان چاغدا ياخشىمۇسىز دېگەن مەنىنى بىلدۈرسە، مۇنداق بىر ئادەمنىڭ ئۆيىگە بارغان چېغىمىزدا ئۆي ئىگىسى أهلا وسهلا دېسە، خۇش كەپسىز دېگەن مەنىلەرنى بىلدۈرسە، شۇ ۋاقىتلاردا بۇ أهلا وسهلا نىڭ پېئىل پائىللەر تاشلانغان بولىدۇ. أهلا دېسەك، مەسىلەن، أتيت أهلا، سهلا دېسەك، ونزلت مكانا سهلا، مرحبا، أرحبك مرحبا دېگەنگە ئوخشاش. ئەشەدە ئىستېمالى كۆپ بولغاچقا، كۆپ ئىشلىتىلگەن بولغاچقا، شۇڭلاشقا ئۇنىڭ پېئىل پائىللىرى تاشلىنىپ، مەپئۇلۇن بىھلا قېلىپ قالغان. مەسىلەن، أتيت أهلا، بىر ئەھلىگە كەلدىڭىز، بىر ئائىلىگە كەلدىڭىز، تارتىنماي ئولتۇرۇڭ، بۇ سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ئۆيى، ئۆز ئۆيىڭىزدەك ئولتۇرۇۋېرىڭ دېگەن بولدى أهلا. چۈنكى بىر ئەھلىگە كەلدىڭىز، سىزنىڭ ئائىلىڭىزنىڭ ئۆزى بۇ دېگەندە. بۇ يەردە أتى دېگەن پېئىل تو پائىل تاشلانغان. الأصل أن يقع مفعول به بعد فعل وفاعل. ئەسلى قائىدە ئاۋۇ مەپئۇلۇن بىھ پېئىل ۋە پائىلدىن كېيىن كېلىش ئەسلى قائىدە، بايام دەپ ئۆتكىنىمىزدەك. إلا أن المصدر واسم الفاعل قد يعملان عمل الفعل، عمل الفعل، فينصب كلا منهما مفعولا به. شۇنىڭ بىلەن بىرگە، مەسدەر، پېئىلنىڭ مەسدەرلىرى، ئىسمۇل پائىلمۇ يەنە بەزى چاغدا پېئىلنىڭ ئەمىلىنى قىلىدۇ. پېئىلنىڭ ئەمىلىنى قىلىدۇ دېگەنلىكىمىز، ئۇ مەسدەر ۋە ئىسىم پائىللارنىڭ ھەر بىرى شۇ مەپئۇلۇن بىھنى نەسب ئوقۇتىدۇ. خۇددى پېئىل مەپئۇلۇن بىھنى نەسب ئوقۇتقاندەك، مەسدەرمۇ ئۆزىنىڭ مەپئۇلۇن بىھنى نەسب ئوقۇتۇپ كېلەلەيدۇ، چۈشۈنچە كەلتۈرەلەيدۇ ۋە پائىلمۇ شۇنداق ئەمەلنى قىلالايدۇ. مەسىلەن، شۇنىڭ مىسالىدىن، تركا الإهمال، پەرۋاسىزلىقنى تەرك ئەتكىن دېسەك، مۇشۇ تركا دېگەن مەسدەر الإهمال دېگەن مەپئۇلۇن بىھنى نەسب ئوقۇتقان. ئەسلى اترك الإهمال دېگەن مەنىدە، پەرۋاسىزلىقنى تەرك ئەتكىن دېسەك، ئىھمال مۇشۇ يەردە مەپئۇلۇن بىھ بولۇپ، مەسدەرنىڭ مۇشۇ تركا دېگەن مەسدەرنىڭكى مەپئۇلۇن بىھ بولدى. پەتھە بىلەن چۈشۈرۈپ كەلدى. أنا الشاكر فضلك. مەن سېنىڭ پەزلىڭگە، پەزلى ئېھسان، پەزلى مەرھەمىتىڭگە تەشەككۈر ئېيتىمەن دېسەك، أنا مۇبتەدا، الشاكر خەبەر، الشاكر ئىسمۇل پائىل. سىيغىسى ئىسمۇل پائىل. فضل، مۇشۇ يەردە شاكر دېگەن ئىسىم پائىلنىڭ مەپئۇلۇن بىھى بولۇپ، فضل مۇزاپ، كاپ مۇزاپۇن ئىلەيھ. مۇزاپۇن ئىلەيھ. نېمە؟ فضل مۇشۇ يەردە شاكر دېگەن ئىسىم پائىلنىڭ مەپئۇلۇن بىھى بولدى. شۇڭا ئىسىم پائىلنىڭ مەپئۇلۇن بىھى بولاپ تۇرۇپ، شۇڭا نەسب ئوقۇلدى. بۇنىڭدىن كۆرۈۋالدۇقكى، ئىسىم پائىللارمۇ پېئىلغا ئوخشاش مەپئۇلنى نەسب ئوقۇتۇپ كېلەلەيدىكەن، مەسدەرلەرمۇ ئۆزىنىڭ مەپئۇلىنى نەسب ئوقۇتالىدۇ دېگەن بولدى. ستأتي دراسة ذلك عند شرح المصادر والمشتقات في الجزء الثاني من الكتاب. بۇ كىتابىمىزنىڭ ئىككىنچى قىسمىدا، مۇلەخخەس دېگەن كىتابنىڭ ئىككىنچى قىسمىدا مەسدەرلەرنى چۈشەندۈرگەندە ۋە ئىسىم مۇشتەق، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپىتى مۇشەببەھ، ئىسمى تەپزىل، سىيغەتۇل مۇبالىغىغا ئوخشاش مۇشتەقلەرنى چۈشەندۈرگەن چاغدا يۇقىرىقى، يەنى مۇشۇ ئىسىم پائىلنىڭ ۋە مەسدەرنىڭكى، مەسدەر يەنە قايتا بىر قېتىم دەرس قىلىنىدۇ. بۇ يەردە كەم قالغان قىسمىنى شۇ يەردە ئۆگىنىمىز، ئىنشائاللا. بۈگۈنكى دەرسىمىز مانا مۇشۇ مەپئۇلۇن مۇتلەققىچە مەپئۇلۇن بىھ تۈگىدى. سەل دەرس تېز بولۇپ قالدى، چۈنكى دەرسخانىغا سىلەر بۇرۇن كىرمىدىڭلار. دەرسخانىغا بۇرۇن كىرمىگەنلىكى ئۈچۈن 8:30 بولۇپ قالدى، قوپتى. شۇڭا مەن دەرسنى سەل تېزلىتىۋەتتىم. شۇڭا بەزى چۈشەنمىگەن نۇقتىلار بولسا، ۋاتساپ سورىساڭلار، مەن جاۋاب بەرسەم بولىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا، كېيىنكى دەرسىمىز مەپئۇلۇن مۇتلەق ھەققىدە بولىدۇ. شۇ مەپئۇلۇن مۇتلەق ھەققىدە بۇ خىل تەييارلىق قىلىپ كەلسەڭلار، باشقا چۈشەنمىگەن سوئالىڭلار بولسا، ھازىر سورىساڭلار بولىدۇ. سوئالىڭلار بولمىسا، دەرستىن چۈشسەك بولىدۇ. كىمنىڭ سوئالى بار؟ ئانداقتا باشقىلارنىڭ سوئالىڭلار بولمىسا، ئاللاھقا ئامانەت. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىر.